چراغانی کردیم. چراغا رو به مناسبت چی گذاشتن؟ تولد دیگه، تولد حضرت معصومه. الان خیلی قطارهای قم میاد دیگه. آها، خیلی عالی بود. همه میرن قم و بعد میان مشهد. بله، ما هم که سعادت نصیب ما شده، خوردیم به تولد دیگه. بالاخره باید زیارت کنیم و دوباره برگردیم. خیابان طبرسیه نه این؟ آره. مستقیم حرم هم کمی معلوم میشه. این روزا باران نبارید اینجا؟ نه. قزوین خیلی باران بود. فقط ابراش آمد ولی چیزی نبارید. قزوین این چند روز خیلی باران بود. انقدر سرمای شدیدی هم آمد ولی هیچی نبود. حالا میگن اطراف رو آمده. بالاخره بارانش هم میاد. دوستا و عزیزای بیننده، خیابان طبرسیه. ما هم رسیدیم در خلاصه دروازه حرم امام رضا. از این سمت آمدیم، فعلا هم اینجا هستیم. اینجا هستیم و اینم هست حرم امام رضا. بله، اینجا هست حرم امام رضا دیگه، کاملا چراغانی و نورانی دیگه. ما از این سمت وارد حرم میشیم. اینجا هم که بازار شیرینی فروشی و گز و سوهان و تنقلات، تزبه و مور و این چیزایه. البته فعلا ساعت 3:20 شب دیگه، تقریبا اکثریت جایا بسته، تعطیله یعنی. خوب خلوت هسته دیگه. ما هم دمی فرصت بریم یک زیارت کنیم. دوستا و هموطنای عزیز، سلام، سلام مجدد خدمت شما. صبح است روزی سه شنبه، تا بالا یعنی هفته عبور نشده. ما آمدیم در حرم امام رضا، مشهد مقدس. برای شما هم زیارت نی، برای از خودگان هم زیارت نی. تا ساعتای 7 بجه را همینجا هستیم دیگه داخل حرم. بعدش موریم خانه یکی از دوستا. به نام خدا. بیننده‌های عزیز سلام، امیدوارم که جور باشین در هر جایی که هستین. بیننده‌های عزیز، آمدیم در زیارت امام رضا. آرمین نشو بالا. دیگه آلی از طرف از شما، از طرف خودان خو موریم زیارت نیم، بلدهشون دعا نیم، بلده سلامتیشون، بلده موفقیتشون. دوستا دیگه دم دمی شفق، ما هم دیگه وارد میشیم در حرم امام رضا. اینجا، آها، واقعا که چی یک جای زیبا، جای زیبای درست کردن. چطوره؟ سران فمود چتریا نبود نه؟ آره، ای بخاطر آفتاب دیگه. سر دفعه آفتاب قدر چیز نبود، تاثیرگذار نبود، گرما ایجاد نمی‌کرد. این دفعه به خاطر چیز دیگه، به خاطر آفتاب است. دوستای عزیز، اگه بخوای مثلا داخل خودی حرم پهلوی زیره امام رضا بریم، باید از این طرف باید بریم، از زیر از این دروازه، یا از این طرف یا اینکه از این طرف، یا اینکه از این طرف. خلاصه مستقیم راه نداره که تو مستقیم بریم. بله. بیننده‌های عزیز، خیر. کبوترها رو سی کن اینجا. آنه. بوشی، نولیزه بوشی. بچه، تیز تیز بوشی که بری. وضو گرفتی؟ ها؟ وضو بگر. خوب صحیح، خو؟ دیگه دست هم پاس که، قدر تر نه خود. تیز تیز وضو بگر. جور خو بوش، تا کار دون خو کش نی. بگر. آفرین. خب، صحیح وضو بگر. ها، دیگه شی؟ بگر ده تایش بگر میا. آفرین، آنه. بشی. شوشتی؟ ها، ماس بکش. کرمیچ. کرمیچ. خیر، کرمیچ خلچ که. ماس بکش. خوب صحیح؟ حالا چی سوار شده؟ ها؟ زنه برقی؟ زیارت موری؟ ها؟ زیارت موری؟ بیا دیگه. گل صبح است و گلا بسیار انت شاد و خندان، گنجشکای رقم رقم هم که در قات از این گلا راه میگرده. این یک دانه چولدی، این ده شیشته. بریم بچه، بریم که وضو گرفته؟ وضو گرفته؟ خو، آل کجا موری؟ زیارت. زیارت کجا؟ امام رضا. امام رضا؟ آفرین. جای خوبی هسته؟ جای قشنگ است؟ بسیار جای باصفا و بسیار جای بسیار بزرگ. دیگه ای گلا و ای همچنان گلای برقی، بسیار یک جای حساس و عالی. دیگه گل صبح است و گلا در حال شگوفه. یعنی دوستا، تا بال هفته عبور نشده. یعنی از او طرف کم کم هوا روشن شده، ولی امکان داره دیگه 5 دقیقه، 10 دقیقه دیگه هفته هم بر شنه. روز شد. آه، دیگه روز شد. می شاو تا صبح در قطار بودی. دیروز 12 که سوار شدیم قطار را، ساعت 3 شب اینجا در ایستگاه راه‌آهن مشهد داشتیم. دیگه تقریبا 15 ساعت رو در قطار بودیم ما. دوستای عزیز، ما داخل حرم امام رضای یک دونه تسبیح بسیار بود تو دیگه حساس. از بیرون خریدم، ایره ببرم تبرک کنم، بعدش دیگه بیکاری دیگه میره یک پنج پنج دونه تسبیح کنم. و مادر ارمی، تو چی گرفتی برای اینکه مثلا بخوای تبرک کنی؟ ما یکم سوهان گرفتم دیگه، مور، تسبیح، همین چیزای. مور و تسبیح و سوهان. آره، یا گرفتیم برای دوستا هم حتما ما دعا مونیم. دیگه دوستا هم در پناه الله باشن. از اینکه مو را بیننده هستن بسیار زیاد سپاسگزاریم از دوستا. و حالا دیگه هفته و کم کم بر شده، بعد از 15 ساعت در قطار سوار بودیم، ساعت 3 امشب اینجا تاشتیم. حالا فعلا دیگه هفته هم نزدیکای از که دیگه در بله حرم اینجا هفته بایه و مو قبل از اینکه هفته بایه موریم داخل زیارت کنیم برای شما دوستا و برای خودگون خو. بعدش در خانه یکی از دوستای از مو اینجی، خلاصه بریم یک میمانی بخوریم سرشی. چطور؟ دیگه بعدا دوستا با ما همراه باشین در قسمت های بعدی ویدیو، خواد دیدیم که او دوست از مو کی هسته و خلاصه شما هم می‌شناسید. یا موریم داخل حرم. بینندای عزیز، دوستایی که سفارشی گفته و در غیر از او بلده کل دوستان موری زیارت نی، بلده خودمون زیارت نی، بلده دوستان زیارت نی، دعا منی، انشالله که از همگی قبول باشه. بله، قبول حق باشه. دیگه ما دیگه کم کم عاجز شدم. السلام علیکم یا علی ابن موسی الرضا، السلام علیکم یا غریب الغربا. آرمین، چطور جایه؟ گلهای زیبا رو سیل پشت سر خو. این طرف، این طرف، این طرف، از این طرف، این طرف. چطور گلایه؟ گلای مقبوله؟ عطر و بویش بسیار عالی و همچنان بسیار گلای زیبا در داخل حرم امام رضا. در گل صبح دیگه آدم واقعا با دیدن شگفه های تازه ای گلا و شرشر آب، آدم واقعا شاد و پر انرژی میشه. چی؟ آره. آرمین زیارت نکده تا بالا نه؟ آردیم مر زیارت نیخواه. دوستای عزیز، ما از او جایی که چتری زیاد بود، از اونجا آمدیم در صحن آزادی و از این صحن آزادی که است، این از این قسمت ورودی برادران است. ورودی برادران است که از اینجا ما وارد میشیم، مریم داخل حرم، یک زیارت منیم، هم برای شما و هم برای خود. دیگه آرمین هم که اینجا نشسته کناری آب. گلای اصلی و طبیعی. یعنی. ها؟ آها. تا کجا شیشتی؟ دیگه. خود خور ماچ کدی. برو داخل دیگه، بیا. برو زیارت. این طرف، این طرف، این طرف. برو. یا جا آمده اینجی؟ از این پیش؟ ها آرمین؟ آمده؟ خب، بر پیش بر دیگه. آن دو پیش بر، خب. بر پیش، ما از دنبال تو مایم، خب. آن دو منه برو. بچو، اله، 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 اله. آرمین، برو اونجا رو زیارت کن. برو. ها؟ برو اون رو زیارت کن. اون منه. برو اونجا رو زیارت. آره، آره. آره. خب ما خود مایم زیارت، دل جانم تو ره. برو، برو زیارت. برو پیش، برو آرمین. برو. از بغلا برو. آفرین. کف اینجا از این سنگای یادم رفت، سنگ مرمر. آره، کف خود اینجا هم از این سنگ کار شده. خیلی سنگای عالی است. بریم دوستا و عزیزای بیننده، مو زیارت کدیم. کسانایی که دوستدار امام رضا هستن، مو برایش زیارت کدیم و از داخل زیارت برآمدیم. فعلا در صحن آزادی زیارت هستیم. گلهای زیبا و قشنگ را برایشون در تقریبا آخرای ای که داخل حرم هستیم، گلهای زیبا را هم برایشون یک ویدیو بگیریم که داخل حرم امام رضا هستن. واقعا جانانه گلایی هستن. کبوترها چی می‌خورین؟ نرو آرمین، نرو، پر می‌زنن. کفترو پر می‌زنن. اینه، آن یک دنش قریب خطا دادی. برو بیگر. نگرفتی نه؟ گلهای زیبا و قشنگ. ها. توتانه؟ اون گیر نمیده دیگه. یک گلهای بسیار زیبا در اینجایه. به به، چی گلایی! یعنی چی؟ آرمین مادر گوش کد، بیله رفت گرد شی. زیارت کدین؟ قبول باشه دیگه. تبرک کدی یگو چیز را؟ تبرک. شای میار تا مون دو دنه نمک هم گرفته. شمو چی خیال گرفته؟ مور دو دنه نمک هم داد. نمک تبرک. خب، بریم. برد. مریم دیگه. کم کم بیرون مریم. یک موتر برقی هم سر داشتی، ها؟ یه موتر برقی هم. موتر کم مصرف برقی. شیشایش پلاستیک.